تو انچیں رینج نہیں سمجھ۔ اے وشیں یار۔ تو نا مانا نہیں بگوش، کم جواب بندے۔ تشتر، تشتر، وہ تشتر بلائیں، تشت پاسن بلائیں پس، میں نے پاسن بلائیں پسے۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما چکر نظر آباد بازار و ملک آباد بازار، پیدل بیگاہ ٹائم، موسم وشیں اور کم کم ترم بوگائیں۔ یک دو جست مردم کنے، مارا جواب چی دیاں، شما پورے ویڈیو میں بچارے۔ اور شما چاروکاں، کل چاروکاں ما گوشاں کہ لاسٹ ما یک سوال اے کنی، شما تو کمنٹ تو مارا یہ جواب دیے۔ فی الحال ہم نے مردمان جست کرنے۔ بلوچی چیزی اسے سریچک، چیا گوشاں؟ سریچک میں دیمن یتکا۔ اش نہ کتو سریچک بلوچی چیزی۔ من ترا جست کنگے تشتر و پاچنے فرق چی؟ منی مطابق دوئیناں مانا یکے۔ تشتر و پاچن یکے نہ گوشاں؟ ہاں۔ اچھا۔ سریچک چیا گوشاں گڑا؟ بلوچی چیزی سریچک۔ سریچک؟ ہاں۔ سریچک چیا گوشاں؟ من نزاناں، ما ہمے جستا مردماں۔ سریچک بلوچی۔ ولا من نزاناں۔ نزانئے؟ اچھا، پاچن و تشتر فرق چی؟ چیا نزاناں۔ پاچن و تشتر فرق نزانئے؟ بلے۔ سریچک اشکتا چیزی ہستیں، بلوچی چیزی سریچک تو اشکتا؟ سریچک اشکتا۔ نزانئے؟ مہربانی۔ سر، اے تشتر و پاچنے فرق است؟ تشتر و پاچنے؟ ایشی توکا فرق است؟ ہاں، ہستیں۔ چی؟ یا مچار ایشی۔ تو۔ مستر کستر۔ ما چی؟ تشتر، یکی چیزی۔ تشتر پاچنے فرق چی؟ گوشگا تی فرق ہمشی دو یکی چیزا۔ یکی چیزا؟ ہاں۔ سریچک چیا گوشاں بلوچی چیزی سریچک؟ سریچک؟ بلوچی چیزی؟ سریچک ہمائیں گلا رنے آخری پژمندہ یشا سریچک۔ یا گلا رنے۔ ایشان رنے ہما کہ لتے پتنا ہے کہ سریچک۔ سریچک۔ ہما یا گوشاں؟ سریچک گوشاں تے گلا او باکلے کا برنجا آخری رنے، رنے کا بعد ہمیں سریچک گوشاں۔ تو چے گوشے تشتر پاچنے فرق کا؟ تشتر یکے چیزی گوشا کو بھی۔ تشتر و پاچنے، پاچنے و تشتر۔ سریچک چیا گوشاں گڑا؟ سریچک؟ سریچک چیا گوشاں؟ ارے۔ سریچک کا نزانے چیا گوشاں؟ نہ۔ پاچن و تشتر فرق چی؟ چہ پاچن ہمشی لولاری۔ تشتر ہمشی کہ گتاش گوشاں کہ تشتر گوشاں کسانی پس۔ گتاش تشتر، کسانی، ہم کسانی گتاش تشتر گوشاں۔ نہ، ہم کسانی نہ کہ نرستے آیا گوشاں گتاش تشتر۔ ہاں۔ آ کہ ماستی لولاری پاچن گوشاں۔ ہاں، مہربانی۔ سریچک چیا گوشاں؟ چی؟ سریچک۔ بلوچی لفظ سریچک۔ بلوچی دیما چیزی۔ چہ نبستہ شے۔ اش نہ کتا؟ نہ دیستا ہو؟ گو من بیش۔ پاچن و تشتر فرق چی؟ پاچن تو کہ مانا یکی۔ یکی نہیں؟ پاچن تشتر یکی چیزا گوشاں؟ ہاں۔ اچھا۔ سریچک چیا گوشاں سریچک؟ سیم یار پسے۔ سریچک چیا گوشاں؟ اش کتا؟ سریچک اش کتا بلوچی چیزی؟ اش نہ کتا؟ پاچن و تشتر فرق چی؟ مانا یکے۔ پاچن و تشتر یا مانا یک دوئینانی؟ ہاں۔ سریچک چیا گوشاں بلوچی چیزی؟ سریچک؟ سریچک ما اش کتا بلے منی نو ذہنا نیایگا۔ سریچک چیزی ہستی بلوچی چیزی؟ سلیات، سریچک۔ سریچک۔ سریچک یک۔ یہ دوائی ہے بلے۔ دوائی نام سریچک؟ ہاں۔ من جست ایشی کہ پاچن و تشتر فرق چی؟ پاچن و تشتر؟ پاچن و تشتر یکے نے۔ یکیں چیزا گوشاں، پاچن و تشتر یکیں چیزا گوشاں۔ ہاں۔ سریچک چیا گوشاں؟ سر، بلوچی دوائی نام ہے، بلے مئی ذہن آئے گا نہیں فی الحال۔ اچھا۔ سسٹم مسٹم دماغ آؤٹ۔ پاچن و تشتر فرق چی؟ پاچن و تشتر فرق۔ یکیں چیز، پاچن تشتر یکے نے۔ پاچن تشتر، تشتر پاچن نے؟ یکیں چیز۔ پکا؟ ہاں۔ چہ سریچک شروع کی، سریچک چیا گوشاں؟ سریچک من ترا گو من اش کتا سریچک۔ تشتر و پاچن توکا فرق است؟ یکیں فرق نیست۔ ہچ فرق نیست۔ تشتر پاچن فرق ہچ نیست۔ واجہ ما چکرتی نظر آباد بازار دو جست کتگا، مردم جواب چی داشت، میں ویڈیو چارے، من جست اولی بوتا کہ پاچن و تشتر فرق، پاچن بازی نہ گوشتگا فرق یکیں فرق نہیں، پاچن ہما پسا مزنیں پسا گوشاں، مست بہ بی، بلائیں ٹر بہ بی، تشتر کسانیں نہ گوشاں، تشتر کہ مستر بی، آئی پاچن گوشاں۔ چون تو فرق باز ہستیں، مزنیں پسا پاچن گوشاں، کسانیں تشتر گوشاں۔ و دومی منی بلوچی جست تو سریچک، سریچک چیا گوشاں؟ منی خیالا کسا نہ زانت کو سریچک۔ کس کا نوجوان ما جست کتگ، کس کماش و خیر من نیتگاں، کماش جوابا میں نہ داگ لتیا۔ سریچک ہما چیزا گوشاں کہ جیسا کہ تو اسپستی کشے یا کہ گلہ کشے، وتی ہما چیزی کنے پشکی درنجائی، آئی توکا اے کنے، اودا ہمے گوشن سریچک کہ ما۔ اے وڑ بھی دار توکا دار ما کنا، پشکے توکا پورا مردمی جندی مرگ ہمیں سمجھا کہ مردمی ایش توکا است مرگاں نیایا، ہمیں واسطہ آ بچہ ہمیشہ سریچ کشاں۔ ہمیں وڑ شما بچار مئے چینل، یوٹیوب چینل توجیل نظر آباد لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بدیے۔ شما کمنٹس ہم وارگائیں، شما لک لک منتواراں۔ او آخری ما شما گوشتگ کہ ما یک جستی شما را کنیں، جست چو اے وڑائیں۔ نوں گلیں چاروکاں من جست اشیں کہ وتی کشی روچ سرا دور نہ داں۔ ایشی پژدر چی، ایشی معنی چی، شما وتی کمنٹس توکا مارا بگوشے گوں، الما منتواراں۔